ادا جيئي لاڙڪاڻو سائين. هي مولائي حالت ڏسو ويچاري کي، هن کي ويل چيئر ناهي سائين. هاڻي هن کي اهو ائين کڻي ٿا وڃن بيڊ تي، جنهن ۾ هيٺان ٻه پايا اٿس، ٻه سرون ڪونهن هن کي. هي مولائي ويچارو. ابا ڪٿان آيو آهين دوست؟ نه نه هاڻي ڪٿان کڻي يار کي؟ سول مان. هاڻي ڪاڏي ويندو؟ ڪراچي سينٽر تي. ڇا ڪرائڻ ويندو؟ اسٽرڪچر جا ايمبولنس نه هئي؟ ٿورو اڳتي هل عارف. هاڻي سائين هي ڏسو، رڳو ٽي ويء تي ويهي ڪري روئڻ ۽ وڏيون ڳالهيون ڪرڻ سان ڪجهه نه ٿيندو آهي ڀٽا صاحب، ڪجهه ڪرڻو به پوندو سائين منهنجا. هاڻي هن مولائيء ۾ ڇا حال آ؟ هو ويچارو ويٺو آ. هي ٻه ڄڻا ويچارا آهن جيڪي هاڻي هن کي ويل چيئر نه ايمبولنس جي سهولت آ سائين. هاڻي سول مان نڪتا آهن، ڪراچي ميڊيڪل سينٽر تي ويندو. هاڻي ڇا پندا وا؟ هو يار ساهه نٿو کڻي سگهي سائين، هڪڙو منٽ بيهه. هن جي ڪيفيت اها آهي ته هي ڳالهائي نٿو سگهي. ڪٿان آيو آهين دوست؟ ڏسو هاڻي ههڙي گرميء ۾ ههڙي دور ۾ هي ابا هن يار سائيڊ ڪر کڻو ٿو الائي هي. هي ڏسو هي حالت سر، هن کي هو به ڪونهن کي ته ڪو هلي سگهن. هي ٻه ٽائر اٿس، باقي مٿي ٿو کڻڻو پئي. واري واري ٿا ويچارو، ذرا هو ٿو کڻي ذرا هو ٿو کڻي. هلو ڀاء هلو.